چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی ءَ کوئٹہ ہیلپر آئیز ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ چیف سیکرٹری ءَ اسپتال ءِ جدا جدائیں شعبہ جات، وارڈز، او پی ڈی ءُ او ٹی ءِ معائنہ کتگ۔ چیف سیکرٹری ءَ اسپتال ءَ گوں نادراہاں ملتگ ءُ آہانی دیمپانیں مسئلہ معلوم کتگ انت۔ گیش انتظامیہ ءَ اسپتال ءِ دیمپانیں مسئلہ ءُ مالی مشکلاتاں چہ چیف سیکرٹری ءَ را آگاہ کتگ۔ چیف سیکرٹری ءَ صفائی ءِ انتظام ءِ صدقی کتگ ءُ ساڑتگ۔ عقیلی ءَ گوشتگ، پورہیں بلوچستان ءِ کمشنراناں سختی ءِ گونا ہدایت کتگ کہ زوت بی ایچ یوز ءُ اسپتالاں ہرچ کمی ءُ کوتاہی است انت پورو کنگ بہ بنت۔ گیش چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی ءَ گوشتگ کہ ما ماہانہ میٹنگ کنیں ءُ سجہیں معاملاتانی بریفنگ زوریں۔ ہر کجا کمی کوتاہی گندگ ءَ کئیت آ پورو کنگ بنت۔ گیش ءَ گوشتگ کہ ڈسٹرکٹ ہیلتھ کمیٹی ءِ اجلاس ریگولر کنگ بہ باں ءُ اسپتال ءَ لیزر مشین زوت دیگ بنت ءُ مشینری ءُ دوا ءُ درمانانی کمی زوت پورو کنگ بنت۔ وش نیوز، کوئٹہ۔